دنیا ءِ ہر ڈولیں سختی اور گرمی ءَ مردم برداشت کن۔ اگر مردم چنڈے وارت یا نہ وارت، اگر یک پچ جتگیں گدے گورا کنت یا نہ کنت، اگر یک کڈکے چیرا وتی سرا چیر دنت و ساہگے توکا نندی لوگے ئیگا یا نہ نندی، لیکن اے ہر حالتا اے و گوزنت رواں درو، لیکن دیمے منزل کہ پیداگاں آ ہچ ڈولا گوزگی نیاں۔ مشکل ہمود ءَ، تکلیف ہمود ءَ۔ اے و گوزنت، اے ہمیشگی جاگہ نئیں اور ادے تکلیف ہمیشگی تکلیف نئیں اور ادے راحت بھی ہمیشہ راحت نئیں۔ لیکن اودا کہ روگئے ما شما، اودے تکلیف دائمی تکلیفاں، اودے راحت بھی دائمی راحت۔ اے مئے نادانی ایں کہ ما وتی دائمی چیزاں را بیال کتا اور فانی چیزانی توکا مبتلا کتا وتارا۔ ہچ مردم ءِ دماغ کار نہ کاں، مردم ءِ عقل پوشتا، مردم ءِ چم بنداں، مردم ءِ گوش کراں، سرپد ہچ ما شما نہ بیت۔ قرآن فریاد کنگیں، حدیث فریاد کنگایاں، لیکن ما و شما بس سر پہ جہلگا جتا روگا۔ نہ مارا قرآن یعنی مئے گوشانا پچ کنگیں، نہ حدیث مئے چمانی غلافانا دور کنگیں، سر پہ جہلگا جتا روگیں۔ نہ گوشنتیں گوشی کہ مردمے ءَ کہ قضا کئیتیں، مردمے ءَ کہ موت پورا بیتیں، گڑا ہمے چم روشنائی گون انت و انگا مردم موٹر و گاڑی ءَ چیرا کئیت۔ بازار ءَ روگیں، موٹر ءِ توار ءَ بھی اشکنگا ہے، موٹر ءِ جند ءَ بھی اشکنگا ہے، لیکن قضا کہ وقتے کئیتیں، ہمے چمانی روک بھی رو، ہمے گوشانی اشکنگ بھی روتیں، تو ہم گاڑی ءِ چیرا کائے۔ تی چم ہم کور بیاں، تی گوش ہم کر بیتیں، تو گوشے راہ نہ گندے، گوشے تی پاد ترا زور ہما گاڑی چیرا برے۔ تو ہمے پیما مرچی ہما حالت ایں کہ گوشے زانا مئے گو شمئے زانا قضا اتکا رستا، بربادی اتکا رستا کہ مئے گو شمئے چمانی سرا پردہ لگتا، گوش مئے شما، ما شمئے کر انت، چم مئے شمئے میم نہ کناں، قرآن ءِ کشکا ما درگیجیناں، قرآن ءِ ہبرا ما گوش نہ داریں، سر جہلگا جتا روگیں، زانا تباہی ءِ نیمگا روگیں مارا۔ ورنہ مسلمان ءِ واسطہ قرآن ءِ یک آیتے بس۔ مسلمان ءِ واسطہ قرآن ءِ یک ہبرے بس۔ ہدایت قبول کنگ ءِ واسطہ یک نصیحتے بس۔ اور اے چے معاملہ کہ 30 روچ قرآن پاک پیش بہ بی، نوں مئے گوشاں مورے نہ۔ خود جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ حالت ءَ را بچار۔ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ فرمائنیت کہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ یک روچے نہایت ادب اور احترام گوما عرض کو، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، من ابوبکر نی گندگایاں واجہ کہ تو نی بے موسم ءَ پیر بیتے۔ من گندگایاں نی کہ تو بے موسم ءَ پیر بیتے۔ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ جواب ءَ گوش بدار، فرمائنیتے، ہما روچی کہ قرآن ءِ سورہ ہود نازل بیتا، ہما روچا چہ منی کمر پرشتا۔ منا سورہ ہود ءَ پیر کتا، منا سورہ واقعہ ءَ پیر کتا، منا سورہ نبأ ءَ پیر کتا کہ اے سورتانی توکا ذکر قیامت ایں اور اے ذکر ءَ را اشکنگ ءَ دل سگت نہ کنتے اور من نزور بیتوں۔ قرآن ہمائیں کہ محمد ءَ را پیر و عاجز بنائیں۔ اور ما شما مکا مکیں اوشتاتگیں قرآن ءِ دیما مئے گردن بھی کمکے جہل بیت۔ کمکے پرشے ہم مان نہ قرآن ءِ دیم ءَ۔ اے بہادری نہ، اے بربادی اے، اے تباہی اے۔ دگہ یک حدیثے توکا اتکا کہ حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ فرمائنیتے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم روگایا، یکے نشتگ ءَ قاری قرآن تلاوت کنگا۔ وانان ءَ وانان ءَ ایودی کہ حضور رسے، آ اے آیت سر رسے، ان لدینا انکالا وجحیما۔ ان لدینا انکالا وجحیما۔ اللہ فرمائنیتے کہ مئے گورا، مئے گورا آسن اور زمزیل جیل ہستاں کہ ما وتی گنہگاریں جہنمیانا ہمے جیلانا پادا دئیں، گٹا دئیں۔ وجحیما، اور مئے گورا یک گرمیں آسی دوزخے۔ حضرت عبداللہ ابن عمر فرمائنیتے کہ پیغمبر منی ہمراہ ات، روگا ہمے آیت اشکنگے گوما حضور بے ہوش بی بنا کپی۔ حالانکہ خود آیت پیغمبر سرا نازل بیتا۔ و پیغمبر ءَ چیا ترس بیگ لوٹی جہنم ءَ؟ آ تو سردار قیامت ءِ، تمامیں نبیانی سردار ءِ۔ شفاعت جنڈی ہمائی دستا بیتے، درو ہمائی چماں چارا۔ لیکن آ ہم اے آیت ءَ سگت نہ کا، کپی بے ہوش۔ منی عزیزاں، اے من پیش دارگایاں شمارا کہ مئے کشک بچار کجا روگا۔ مئے دل سرا قرآن اثر نہ کاں، حدیث اثر نہ کاں۔ او مارا ہچ احساس ہم نہ بیگا، تو اے خرابیں علامتے۔ اشی انجام خراب۔ پورا زندگی ءَ صحابہ کرام ءَ تو بچار، مزنیں مزنیں بہادر بیتگاں۔ گوں بلاہیں بلاہیں زبردستیں جابرانی گوما مقابلہ اش کتا و گردنش کدی بھی نہ جھکتا، برز بیتا۔ کدی بھی زبان ءَ نزوریں کلمات اشانی در نیاتکگاں۔ اور اشانی پشت ءَ کسے ءَ نیتگ کہ اشانا پشت ءَ بنڈ ءِ نیمگ ءَ تیرے لگتا، اشانی تیر ہمیشہ سینہ ءِ سرا لگتگ۔ اشاں میدان جنگ ءَ چہ کدی فرار اختیار نہ کتا۔ انچیں بہادر و دلیر بیتگاں یاران مصطفی۔ لیکن وقتے کہ قرآن اتکا، گڑا ہنچو موچ بیتگاں، گوشے زاناں کسانیں چکے ءَ چہ بھی زیادہ بزدل بیتا، جنین ءِ پیما گریتگش۔ جنین ءِ سرا وتی شپ و روچانا بگوازیناں کہ من گندگایاں اسرافیل ءِ سور ماں دپ ءَ انتظار ءِ توک ءَ کہ کدی خدا ءِ حکم کئے کہ ایشی ءَ را آواز بہ پرما، نزاناں باریں کدی آواز ءَ لگے۔ عزیزان محترم، اے ترس و خوف کئیگ ءَ؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اور بے ترس کئے؟ ما شما۔ بے خوف کئے؟ ما شما۔ حضور ءِ صحابہ ہرچی کہ بیتگاں کہ مدرسہ محمدیہ چی فارغ بیتگاں، ہر یک صحابی ءِ رنگ بھی ہمے ڈول ءَ۔ کجا کجا صحابی ءِ من شمارا حالت گوشاں۔ ہر یک شاگرد جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ وتی جاگہ ءَ وتی مقام ءَ تو بچار کہ آئی حالت بدلتا۔ حضرت سہل ابن سعد یک صحابی فرمائنیتے کہ یک انصاری نوجوان، یعنی مدینہ یک نوجوان ورنا، تو زانے نوجوانی جذبات، جوانی جوش، ہنچو کہ اے زمانہ نوجوان تو آ نوجوان بھی ہنچیں نوجوان بیتگ، ہر کسی جذبات بیتگ۔ لیکن اے انصاری نوجوان ءِ سرا خوف خدا اے قدر غالب ات، خدا ءِ خوف ایشی ءِ سرا اے قدر غالب ات کہ ہمیشہ ایشیا کہ جہنم کہ یاد کتا، ایشی چماں چہ ارس انچو دریا ءِ پیما رچگا ات۔ نوجوان ورنا۔ وقتے کہ ایشیا حدا چہ زیادہ کدی کہ وقتے کہ تکلیف بیتا اور ارسانی، گڑا سر زرتا وتی لوگا چہ درتکا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ ایشی لوگ ءِ مردماں حال دا کہ واجہ مئے چک اے حالت توک ءَ لوگ ءَ نشتگ۔ چو خدایا تئی دوزخ ءَ چہ من کدی بچاں؟ او خدایا تئی جہنم ءَ چہ من چتو بچت کناں؟ اور ارس رچنت ایشی وقتے کہ زیادہ وقتے کہ پریشان بی، ارس ریچان بی در کے جنگلانی توکا رو۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم ءَ گو کہ من کایاں چاراں شمئے چکارا تسلی دیانے۔ وقتے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم داخل بی لوگا، حضور ءَ کہ دیستی چکا، ایشی چمانی ارساں گیشتر دور۔ ای پاد ات حضور ءِ استقبالا، بیا منی سردار، بیا منی واجہ۔ نزدیک آتک حضور ءَ زو ایشی ءَ را گلاش۔ حضور ءَ وتی دل گوں وتی اے نوجوان ءِ دل ءِ گوما داشت اور ای ہمودا دو سئے بر ءَ سٹک سٹت، سٹت، ہمودا ساہ دات۔ بغل ءِ توکا محمد ءِ گا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ چم بھی پر ارس بیتاں۔ فرمائیتے کہ اے نوجوان ءِ کفن ءِ بندوبست ءَ بکنے، اے شت خدا تک رسے۔ خدا ءِ ترس ءَ اے نوجوان ءِ کلیجے ءَ را ٹکر ٹکر کتا۔ ہما ذات ءِ قسم کہ من محمد ءِ جان آئی ءِ قبضہ ءِ توکا ایں۔ من شمارا قسم وراں، سوگند وراں، حضور فرمائنی گوشاں کہ ہما چیزا چی کہ ایشیا ترستا اور ایشیا ارس ریتکا، اللہ منا گوشتا کہ بشارت ایشی لوگ مردماں بدے کہ من ایشیا را جہنما چی بچائینتا۔ عزیز محترم، نوجوان ہمے بوتگ۔ ہمے شانی جوانی کہ اسے دیم the کہ شک جوان بگوشے تو۔ دگہ یک روچے جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی صحابیانی توکا نشتگ ات، قرآن یک آیتی حضور ءَ ونت۔ فرمائنیتے، یا ایھا الذین آمنوا قوا انفسکم و اہلیکم نارا وقودها الناس والحجارة۔ اے ایمان والے، شما وتارا اور وتی لوگ چک و عزیزانا جہنم آسا چی ببچائینے کہ آ جہنم آس بناس کہ استاں مردم و سنگ۔ حضور اے آیت ءَ را وانگ ءَ ات، یک نوجوانے مجلس رسول ءَ نندوک ات، کپت بے ہوش بی۔ صدمہ ءَ چی۔ حضور شو آئی نزدیک ءَ کہ بلکہ ای بھی شت۔ دست ءَ دل ءِ سر ءَ ایر کنتی تہ گندی کہ دنیگا دل حرکت کنگ ءَ، زندگ ءَ۔ حضور ءَ فرمان کو کہ اے نوجوان، بگوش لا الہ الا اللہ، بگوش لا الہ الا اللہ۔ چمے پچ کتاں اور گوشتی لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ تو حضور اکرم صلی اللہ علیہ وسلم ءَ گو کہ من ترا جنت ءِ بشارت دیاں، او نوجوان۔ صحابہ عرض کو، یا رسول اللہ، آیا اے بشارت مئے توکا صرف ہمے یکے نوجوان ءِ واسطہ ایں؟ ہمشی ءَ را تو بشارت دات؟ حضور ءَ فرمان کو کہ اے بشارت من نہ داتا، خدایا داتا۔ شما قرآن ءِ آیت فرمائنی نہ ونتا؟ اللہ فرمائنی، وذالک لمن خاف مقامی وخاف وعید۔ اللہ فرمائنی کہ اے جنت ہر ہما مردم ءِ واسطہ ایں کہ آئی ءِ دل ءِ توکا منی دیما اوشتگ ءِ ترس پیدا بہ بی اور منی سزایاں چہ بترسیتی۔ ہما مردم کہ دل ءِ توکا ترس منی پیدا بکنتی، آئی ءِ واسطہ جنت۔ تو چونکہ ایشی ءِ دل ءِ توکا ترس خدا موجود ات اور ایشی ءَ قرآن ءِ دیما تڑپگا لگتگا، پمشکا من بشارت دا کہ ترا جنت مبارک بی۔ عزیزان محترم، گریوگ ءِ اثر چی بیتے کہ ترس ءِ اثر چی بیتے؟ ترس ءِ نتیجہ ایشیں کہ چم وت چگلی جناں، تئی چم وت چگلی جناں کہ تئی دل ءِ توکا خدا ءِ خوف موجود انت۔ ارس وت گوشاں، تئی زبان مگوشی، تئی ارس وت گوشاں کہ تو خدا ءَ چی ترسگا ئے۔ یک برے رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ حضرت عبداللہ ابن مسعود کہ آئی صحابی ءَ قرآن وش ونتگا، حضرت عبداللہ ابن مسعود ءَ شر ونتگی تے قرآن۔ تو حضور ءَ گو، اے عبداللہ ابن مسعود، مرچی تو قرآن بوان، من ءَ قرآن بشکنائیں۔ صحابی ءَ عرض کو کہ واجہ، من تئی دیما بے ادبی بکناں، من وترا چے اشکتا؟ تو مارا قرآن بشکنائیں، اشکنائیں، تا ما ترا چے سکتا، پدا من تئی دیما اے بے ادبی ءَ چطور بکناں کہ تئی دیما پدا من بواناں؟ حضور ءَ فرمان کو کہ من و ہمیشہ شمارا قرآن اشکنائینتا، بلے مرچی منی دل گوشی کہ من قرآن ءَ چہ شمئے زبان ءَ چہ من بشکناں۔ منا اے ہبر زیادہ محبوب ایں کہ تو قرآن ءَ را بوان، من گوش دار۔ حکم رسول انت، حضرت عبداللہ ابن مسعود مجبور بیت۔ گوشنتے کہ الامر فوق الادب، ادب وتی جاگہ ءَ، بلے حکم کہ استیں چہ ادب ءَ چہ مستریں۔ تو حضرت عبداللہ ابن مسعود فرمائنیتے کہ من سورہ نساء تلاوت، من وانان، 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 وقتی کہ ای آیت من رستوں، فکیف اذا جئنا من کل امۃ بشہید وجئنا بک علی ہؤلاء شہیدا۔ شما وانان ای آیت سرا کہ من رستوں، من چرا بلائیں سورتے من وانان پیغمبر گوشدارگے، من وتی موجا وانگے، من گوں پیغمبر نیمگا من نچارگے۔ من وتی جذبہ توکا، صحابہ کہ قرآن ونتا، گڑا وت قرآن توکا من گوں بیتگ۔ فرمائنیتے کہ وقتی کہ ما اے آیت سرا کہ رستوں، من چاراں حضور آواز منی گوشا ات، گوشی عبداللہ ابن مسعود، ہمدا بس کا، دیما موان کہ من سگت نہ کناں۔ حسبک، بس عبداللہ ابن مسعود۔ نی من کہ دلگوش کناں چاراں، من چاراں واجہ چہ حالتا شتا۔ واجہ دوئیں چم گوشے زاناں سہر سہراں، ارس ریچگایا، ریش مبارک تر بیتگاں۔ حالت دگہ ڈولے رسگ۔ زاناں اے آیت توکا کجا ہبر ات کہ پیغمبرا گو بس نی من سگت نہ کناں۔ آیت مطلب ءَ گوش بدار، فرمائنی، فکیف اذا جئنا من کل امۃ بشہید۔ فرمائنی تے اے نبی محمد صلی اللہ علیہ وسلم، چہ حال بیتیں آ روچی تئی، چہ حال بیتیں آ روچی تئی اور تئی امت ءِ، وقتے کہ آ ہما روچے کہ ما ہر یک نبی ءِ امت، وقتے کہ آ ہما روچے کہ ما ہر یک نبی ءِ امت ءِ سرا آئی ءِ نبیاناں بطور گواہ کاریں حاضر کنیں۔ ہر نبی ءِ امت ءِ سرا ہما نبی کئیت گواہی داں کہ من تبلیغ کتا، منی تبلیغ اثر نہ کتا، من تئی نیمگا اشاناں دعوت داتا، اشاں منی ہبر قبول نہ کتا، منارا دروگ بندش کتا۔ تو ہر یک نبی وتی امت ءِ خلاف گواہی دنتے۔ اے محمد، تئی چے حال بی وقتے کہ من ترارا گواہی واسطہ تئی امت ءِ دیما کاراں اوشتاریں؟ نی حضور ءِ دل ہمے واسطہ پدرد بی کہ من وتی امت ءَ را وت شاہدی بدیاں کہ اشاں منی ہبر گوش نہ داشت۔ ہمے ہبر ءِ سرا ارس رچگ ات۔ چشیں روچے قیامت رسینا اور یقیناً رسول اللہ شاہدی داں۔ غلط فہمی ءِ توکا مبیتا کہ ما ہرچ ہری اسمی بکنے بس محمد رسول اللہ مئے دستا گری مارا جنت با۔ اے غلط فہمی ءِ توکا گرفتار مبیتا منی عزیزاں۔ بچار اللہ قرآن ءِ توکا چی گوشی کہ قیامت ءِ روچا محمد چی گوشی؟ وقال الرسول یا رب ان قوم اتخذوا هذا القرآن مهجورا۔ اللہ فرمائنی کہ قیامت روچا منی نبی محمد مصطفی صلی اللہ علیہ وسلم کئیت منی دیما اوشتی اور وتی امت خلاف گواہی دنتے، ان قومی ھذا، ان قومی، منی اے قوما، منی اے امتا، منی اے جماعتا، اتخذوا ھذا القرآن مھجورا، اے تئی قرآن مئے اشانا پیش کتا بیتا، اشاں قرآن پس پشت دور داتا بیتا، قرآن اش ترک کتا۔ گوش عزیزان محترم، گڑا آ امت بچی سر کئیت، گڑا وقتی نبی بوشتی بوشی کہ من قرآن پیش کتا، اشاں قرآن آرا پشتا دور داتا۔ چہ حال بی گڑا؟ ہمے ہبرا محمد رسول اللہ گڑا کجا سگت کا کہ من وت بوشتاں وتی امت خلاف گواہی بدیاں اور امت پہ منی گواہی جہنم برو۔ پمیشکا گوشتی عبداللہ ابن مسعود، بس، بس، دیما موان کہ من سگت نہ کناں۔ قرآن مردم جگرانا پارا پارا کنتی۔ عزیز محترم، بشرطے کہ قلب توکا کمکی ہم نور ایمان۔ حضرت ابو ہریرہ فرمائنی، یک آیت نازل بی قرآن پاک۔ قرآن یکباری و نازل نہ بیتا، کم کم و نازل بیتا، موقع سر نازل بیتا۔ فرمائنی یہ آیت کہ وقتی کہ نازل بی، افمن ھذا الحدیث تعجبون وتضحکون ولا تبکون۔ افمن ھذا الحدیث تعجبون وتضحکون ولا تبکون۔ اللہ فرمائنیتے کہ شما اے ڈولیں ترسناکیں ہبراں قرآن توکا اشکنگائے و انگا بھی شما کندتا۔ چوشیں اللہ فرمائنی، وت خدا گوشی کہ اے قرآن کہ اے ترسناکیں ہبراں چی پریں، عذاب ہبراں چی پریں، اے ہبرانی گوشدارگا رند ہم شما گویا کہ تعجب کنتاں اور کندتاں، مذاق اڑائینتاں اور اللہ عذابا چی ولا تبکون، نگریوتاں۔ اے ہبر و ہنچینا کہ شمے ارس برچنتی، بجائے ارس رچگا شما کندتاں۔ عزیز محترم، اے آیت کہ نازل بی، گڑا اصحاب صفہ یا ہما گریوگ داتا، ہما گریوگ داتا کہ اشانی ارس اشانی دیما رچگا لگتا۔ اور ہنچو کہ گندے کسانیں چکی ہکی تو فریاد کنت و گری، اے ہفتادیں اصحاب صفہ کہ ہستے ہمے ڈولا گریوگا لگتا۔ اشانی گریوگ توار حضور گوش۔ اور حضور کہ اشانا دی، حضور بھی گریوگا۔ سبحان اللہ۔ رندا فرمائیتے کہ آ مردم جہنم داخل نہ بیتے کہ آ خدائے ترسا چی گریتے۔ بشارت داتے اشانا کہ آ مردمے کہ خدائے ترسا چی ارس بریچی، آ داخل جہنم نہ بیت۔ اور اے فرمائیتے کہ ہر مردمے کہ گناہ سرا اصرار بکن، توبہ مکن وتی گناہ سرا، فرمائنیتے آ ہم دا جنت داخل نہ بیت۔ اگر چہ شما گناہی صادر بی بی، تو شمارا فوراً توبہ کنگ لوٹی۔ فرمائنیتے کہ اللہ تبارک و تعالی کہ ہستے توبہ کنوکیں بندیارا معاف کنتے۔ منی گشگ ءِ مقصد اش ات عزیز محترم کہ قرآن ہما قرآن مرچی مئے گوریں، ہما قرآن پیغمبر زمانہ بیتا، ہما قرآن بدلتا نہ۔ قرآن تاثیر بھی نہ بدلتا، ہما قرآن۔ گڑا چے سبب ہے کہ آ مردمانی حالت و اے ڈولا بی کہ لاتی دل ترکی تو بری، لاتی فریاد کنت و گریت، لاتی سرا وتی دیوالا جنت و گریت و فکر توکئے، اور مرچی ہمے قرآن اشکنائینگ بیتیں اور مارا اثر نہ بیت۔ قرآن ہما قرآن عزیزاں، لیکن ما آ مردم نئیں کہ آ مردم آ بیتگ۔ مئے دل ہمایا دل نیا کہ صحابیانی دل بیتگ۔ عزیزان محترم، جہنم ہما چیزے کہ آئیا چہ بایدیں کہ مردم ہمیشہ بترسی، ہمیشہ ہمے فکر توکا بہ بی کہ خدا مردمارا جہنم آسا چہ بہ بچائے۔ دوشی من شمئے خدمت ءَ بھی عرض کتگا اور مرچی پدا من شمارا مزید گشاں کہ جہنم ءِ آس، دنیا ءِ آس ءِ توکا یک مردمے اگر ستک، کلاکے دو کلاک ستک پر بی شو جند چوٹت۔ مرت شو خلاص ستک۔ تاکہ سچگے و تکلیف توکے خلاص بی خلاص۔ لیکن لا یموت فیہا ولا یحیا، جہنم ءِ توکا سچگ و پر بیگ نے کہ تو ستکے و پر بیتے بس خلاص یکیں ساعتے تکلیفے۔ نا، فرمائنتے کلما نضجت جلودہم بدلناہم جلودا غیرہا۔ کلما نضجت جلودہم، ہر وھدی کہ جہنمیانی سربر ءِ پوست بدن ءِ کہ وقتی آس آئی ءَ را سوچی ختم کنتے، بدلناہم جلودا غیرہا، آئی ءِ بدلہ دگہ نوکیں پوستے ما آئی ءَ را دئیں، آ پوست پدا از سر نو سوچگ ءَ لگے۔ اے ختم بی دگہ پوستے، آ پدا از سر نو تکلیف، پدا ابتدائی پیما تکلیفے۔ ہمے سلسلہ ءَ دانکہ مردم جہنم ءِ توکا اے سلسلہ ختم نہ بی۔ عزیزان محترم، گڑا اے ڈولیں چیز کہ پیش نظر کسی ءَ بہ بی، گڑا شپا آئی ءَ را واب کجا کئے؟ وشیں واب نئے آئی ءَ را۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ چونیں زبردستیں دلیریں خلیفہ، بہادریں خلیفہ، جریئیں خلیفہ۔ اشی ءِ ہیبت و بیما چہ مزنیں مزنیں گردن کشیں بادشاہاں شپا واب نہ بیتا۔ جمعہ روچی خطبہ وانگ، حضرت فاروق اعظم خطبہ وانگ، وانگ وانگا سورہ تکویر وانگا لگے۔ فرمائنی، اذا الشمس کورت و اذا النجوم انکدرت و اذا الجبال سیرت و اذا العشار عطلت و اذا الوحوش حشرت و اذا البحار سجرت و اذا النفوس زوجت و اذا الموءودة سئلت بأي ذنب قتلت و اذا الصحف نشرت و اذا السماء کشطت و اذا الجحیم سعرت و اذا الجنة ازلفت۔ وانان ادا رسیت، رندا کہ وقت اے آیت اشیا چہ رند وانگا لگے، علمت نفس ما احضرت۔ بس ادے وان رسگے گوما اے آیت گا آواز گرفت، گریوگا نشت وانگا، گریوگا و آواز بند کو اشی خطبہ بند۔ پرچی؟ اے آیت درو قیامت ءِ ذکر۔ فرمائنیتے، وقتے کہ اذا الشمس کورت، قیامت ہما روچے، وقتے کہ روچ ءِ نور کہ استے، نور ءِ چادر کہ استے، پتایگ بیتے، یعنی روچ ءِ روشنی رو۔ اور وقتے کہ استار چہ آسمانا چہ سدگا لگتا، اور وقتے کہ کوہ چہ وتی جاگہا چہ چست کنگ و بال دئیگ بیت، اور وقتے کہ 10 ماہ ڈاچی ئیں اشتر کہ آئی ءَ 10 ماہ بیت کہ لاپی پریں، آ آزاد یلہ دئیگ بیاں، کسی آئی سنبھالوک نہ بی۔ عرب ءِ توکا اشتر ءِ مزنیں قدرے، وقتے کہ اشتر کہ حمل کہ لاپ ءَ 10 ماہ کہ بی، گڑا آئی ءَ ڈن ءَ چرگ ءَ نئیلنت کہ گڑا حمل خراب بی۔ ایشی ءَ سنبھالاں، وتی گورا دارنت، خدمتے کناں کہ چک ءِ پیدائش نزدیک۔ فرمائنی، لیکن قیامت ءِ وقتے کہ اے حالت کہ بیتے، آ اشتر ءَ نیا کہ اشتر کجائیں گھر کے بارے ترگ ءَ بارے، آ وتی گا گیشتر۔ اور فرمائنیتے کہ وقتے کہ وحشی جانور جنگل ءِ ترسا چی جنگل ءَ یلو دے شہرانی توکا کائے۔ اور وقتے کہ دریا، یعنی دریا کیت، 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 تیابا کہ رسی پدا واپس تر۔ کیت، کیت، دیوالے نے۔ دیوال نہ داشتہ دریا۔ دریا کئیت کئیت خدائے حکم ءَ داشتہ۔ کئیت کئیت تیاب ءَ پدا پرشی، موج پرشاں، دریا پشتا۔ میتگ دریا کشایا سلامت۔ لیکن فرمائنی قیامت کہ نزدیک بی گڑا اے دریا میتگانی سرا سر کئیت۔ ہاں، میتگانی سرا سر کئیت دریا۔ خدائے حکم کئیت کہ نی مدار وتارا ادا، نی سر کپ برزا۔ اور فرمائنی تے کہ وقتے کہ روح جسمانی توکا داخل کنگ بی، مردگانی جسمانی توکا روح مان کنگ بی، زندگ کنگ بی۔ اور وقتے کہ ہما معصومیں جنین چک کہ آ پت و ماتاں زندگائی زمین توکا کل کتا بیتگاں، اشان زندگ کنگ و جست کنگ بیتے کہ شمارا کجام گناہ دیما شمئے پت ماتاں شمارا کل کتا بیتا۔ مرچی انصاف روچے۔ اور وقتی کہ نامہ اعمال پچ کنگ بینت مردمانی دیما کہ شمئے کرتوت، شمئے دنیا توکا چی عمل کتا۔ اور وقتی کہ آسمان پوست جنگ بی، انچو کہ پس پوست جن چیرا گوشت ظاہر بی، آسمان پوست جنگ بی، لڑینگ بی۔ یک آسمانی، دومی آسمانی، سیمی آسمانی دیر کنگ، پورا ٹکر ٹکر کنگ بی۔ اور وقتی کہ فرمائنی تے کہ جہنم ءَ را زیادہ گرم کنگ بی، شی آس ءَ را زیادہ بن دئیگ بی، گرم کنگ بی کہ تیار بہ بے جہنمیانا وتی خوراک بنائینگ واسطہ۔ اے تمامی چیزانا ونتنتے۔ آخری آیت کہ آئی سرا حضرت عمر انی ونت نہ کو گٹگیر بی، آ ایشیں، علمت نفس ما احضرت۔ آ روچی ہر یک مردمے نی زانتے کہ آئی ءَ مرچیگیں روچ ءِ واسطہ چے توشگ حاضر بیت۔ نی ہر کسا خبر کپی کہ منا مرچیگیں اے خطرناکیں روچ ءِ واسطہ من چے۔ نی حضرت عمر بند بی کہ گٹگیر بی کہ اے عمر ترا آ روچی و ہچ گون نیست۔ عزیز محترم، اے قرآن کہ عمر پیمیں مردمان بھی چٹی نہیں۔ عمر پیمیں بہادر مردمان بھی قرآن شکست نہ۔ عزیز محترم، نوکا اے پیم نہ، اے تو خطبہ توکا آئی بلکہ یک بری حضرت عمر قرآن تلاوت کنگا ہے۔ وانگ وانگا اے آیت رسے، ان عذاب ربک لواقع ما له من دافع۔ ان عذاب ربک لواقع ما له من دافع۔ اللہ فرمائنی، بے شک تئی رب عذاب ضرور کئیت۔ یعنی گپے نہیں، ہبرے نہیں کہ انچو ترسینگ ءِ واسطہ من گوشتا۔ عزیز محترم، حضرت عمر فاروق کہ استی نبض بند بی، 20 روچ ءَ دانکہ لوگا چہ درتک نبی، بیمار بی۔ مردماں بیمار پرسی کو تا 20 روچ ءَ حضرت عمر صبح بیگا چارگا اتکا کہ ہنی مری، ہنی مری، ہنی مری، ہنی مری۔ قرآن ہمے پیما ایشی ءَ دور۔ آ ہم مردم بیت، ما ہم مردم بیت۔ اودا خطبہ حالت تو اشکو حضرت عمر ءِ۔ ادا تلاوت قرآن حالت تو اشکو۔ یک بری نماز وانینگا، فجر نماز۔ اللہ دیما اوشتاتا، نیتی کتا، فجر نماز دے گئے۔ سورہ یوسف تلاوت کو۔ سورہ یوسف وانانے، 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 ادا کہ رسے، وابیضت عیناہ من الحزن فہو کظیم۔ کہ حضرت یعقوب علیہ السلام از جدائی یوسف علیہ السلام ءَ ہمینچو آئی ءَ گریتگ ات کہ آئی ءِ چم اسپیت بیتاں، آ کور بی چہ غم ءَ چی۔ اے آیت ءِ سرا کہ وقتے کہ رسے تو حضرت عمر ءَ نماز ءِ توکا گریوگ شروع کو، حالانکہ نماز ءِ توکا ہر چند مردم بی وتا ضبط بکاں، لیکن حضرت عمر ءَ برداشت کت نہ کو گریوگ ءَ۔ کہ یعقوب فراق یوسف ءِ توکا بگریت اور ارس بریچی و چمی کور بباں اور ما فکر آخرت ءَ بھی ارس مریچی۔ نماز ءِ توکا لگے۔ ونت نہ کو دیما، رکوع، سجدہ، خلاص کو تے نماز۔ عزیز محترم، اے حضرت عمر، یوکا حضرت عمر نہ، بلکہ عزیزان محترم، من ہنچو کہ شمئے خدمت عرض کو، یک یک صحابی جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمیں رنگ توکا بیتا۔ چنانچہ حضرت عثمان غنی بچار، سیمی خلیفہ، رسول اللہ ءِ زامات، ذوالنورین۔ آئی حالت چی بیتا کہ ہر وھدی کہ آ قبرستان ءَ آئی سر کپتا اور بگندی کہ مردگے کل بیگ، مردگے دفن بیگ، گڑا حضرت عثمان ءَ ہما گریوگ داتگاں، ہما گریوگ داتگاں کہ آئی ریش مبارک تر بیتگ۔ گڑا آئی ءَ را جست کنگ بی کہ واجہ، جنت اور دوزخ ءِ کہ بیان کئیت تو انچو نہ گریوئے، انچو کہ تو مردگے ءِ کل بیگ ءَ چہ گندے تو گریوئے۔ جنت و دوزخ ءِ ہبرانی سرا انچو ترا ارس، انچو تو گریوئے، بلے نہ کہ انچو، لیکن مردگے ءَ کہ کل بیگ ءَ تو گندے و قبر ءَ را وقتی کہ تو گندے، گڑا تو سک گریوئے، ایشی سبب چی؟ گوشی، من یک حدیثے چہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ اشکتا کہ حضور ءَ فرمان کتا، القبر اول منزل من منازل الآخرہ۔ حضور ءِ ارشاد ایں کہ قبر کہ استیں آخرت ءِ منزلانی اولی منزل ایں۔ ہر مردمے کہ اے منزل ءِ توکا نجات حاصل کنت، آئی ءِ رندگیں منزل آسان بیاں۔ اور ہر مردمے کہ اے منزل ءِ توکا ناپاس بیتیں، فیل بیتیں، آئی ءِ رندگیں منزل گران بینتیں۔ تو ما ہر وھدی کہ اے قبر ءَ را کہ گنداں، تو من وتی فکر ءِ توکا بیاں کہ اے عثمان، نزاناں باریں تئی اے منزل چتو گوزی۔ ہاں، گڑا اے شعر ونتا، فإن تنج منها تنج من ذي عزيمة، فإن تنج منها تنج من ذي عزيمة، وإلا فإني لا أخالك ناجيا۔ گوشتی وتی نفس ءَ را گوشتا حضرت عثمان ءَ کہ اے منی نفس، اگر تو چرے قبر ءِ زحمتاں چی نجات حاصل کو، گڑا تو یک مزنیں چیزے ءَ چی بزاں وتا نجات حاصل کن۔ اور اگر نہ ادا تو نجات حاصل نہ کو، گڑا منی خیال ہمیش ایں کہ گڑا قیامت ءَ تئی نجات نہ۔ وقتی کہ تو قبر ءَ چی نجات، تئی عذاب ءَ چی تو نجات حاصل نہ کن، گڑا قیامت ءِ نجات ءِ امید ءَ مدار کہ ادا وقتی کہ تئی حالت خراب بہ بی، گڑا قیامت ءَ و گندتر۔ عزیز محترم، قاسم ابن ابی بزہ یک صحابی ءَ فرمائنیتے کہ حضرت عبداللہ ابن عمر ءَ را من اشکت کہ ای آیت ءَ وانگ ءَ آیا، حضرت عمر ءِ چک عبداللہ ابن عمر، ویل للمطففین، ای سورت ءَ وانگ ءَ آیا، ویل للمطففین، وانان ءَ روگ ءَ آیا، ای سورت ءِ یک آیتے ات۔ ای آیت ءَ کہ وقتی رسے، یوم یقوم الناس لرب العالمین، یوم یقوم الناس لرب العالمین، کہ آ روچے مردم رب العالمین ءِ دیما اوشتنت۔ اللہ فرمائنی، یوم یقوم الناس، آ روچے اوشتنت مردم کئی دیما؟ لرب العالمین، رب العالمین ءِ دیما۔ اشیا ہمے آیت ءِ وانگ ءِ گوما گوما اوشتاتگیں بالاد ءَ ملاقات کہ اے ابن عمر، تو خدا ءِ دیما آ روچے اوشتے، تئی چے حال بی؟ خدا ءِ دیما تو اوشتات کنے؟ خدا ءِ جواب ءَ دات کنے؟ اے فکر بیت اشانا۔ عزیزان محترم، غرض کہ مزنیں صحابی بہ بی یا کسانیں صحابی بہ بی، خود جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ جند بہ بی، آیانی حالت ہمے بیتا کہ یک یک آیتے ءِ سرا قرآن مقدس ءِ گا اشانی حالت بدلتا۔ تا وقتے تک کہ ہمے چیز مئے توکا پیدا نہ بی، مارا باز خطرہ ایں، باز خطرہ ایں مئے واسطہ۔ قرآن ءِ یک آیتے، یک حکمے پیش بہ بی، بس آ منا وسط تک۔ مرچی مئے حالت اشیں کہ یک حکمے کہ قرآن ءِ پیش بی، نی مزنیں قیل و قال کشیں، حیل و حجت کشیں، چو پرچی نبی واجہ، چو پرچی بیتا واجہ، خدائے حبرانی سرا ما اعتراض کنیں۔ چو پرچی نہ بیتا واجہ، چو پرچی خدایا گو، خدایا چو پرچی نہ گو۔ ہاں، قیل و قال کنیں ما۔ حالانکہ مسلمان فرض چی ات؟ چی بگوشتیں تے؟ گوشی سر نمی تابم ز فرمان حبیب، سر نمی تابم ز فرمان حبیب، ہرچہ آید بر سر من یا نصیب۔ خدائے حکم ءَ من وتی سرا را تاب نہ دیاں، ہرچی کہ منی مولا ءِ مرضی ءَ سر منی جھکتا۔ اے مومن ءِ شان۔ مرچی اے گپ نے۔ چو پرچی بیتا، چو پرچی خدایا گوشتا، چو پرچی نہ گوشتگی، اے ہبر مرچی دلیل چی ایں، ایشی آ چی ایں؟ مردم مسلمان ہما بیتگاں کہ آیاں بے دلیل خدایا را منتگ۔ مسلمان ہما بیتگاں عزیزان محترم، تا وقت تک کہ ما ہما صفتاں وتی توکا پیدا نہ کنیں، مئے واسطہ قدم قدم سرا خطرہ۔ لہذا اے چاریں روچاں زندگانی ءَ غنیمت بسمجھیں۔ گوستگیں ہرچی شتگاں و شتگاں۔ پشکپتگیں روچانا اشانی قدر ءَ بزان۔ کسی کہ قرآن ونتا، آئی ءَ را باید ایں کہ ہر صبح قرآن ءِ تلاوت بکن۔ اگر سمجھیتے، معنی ءَ را سمجھیتے تو ہر یک آیتی سرا غور و فکر بکن۔ اگر نہ، عالمانی صحبت ءَ برو، درس قرآن گوش بداری، نصیحت مجلسانی توکا آمد و رفت بکن۔ اور عزیز محترم، ہر شپا وپسگا چہ پیسر وتی جائزہ بگری کہ مرچیگیں روچ منی چتو شپ بیتا، چینچو شریں کار من کتا، چینچو غلطیں کار من کتا۔ شریں کارانی سرا خدائے شکرا را بجا بیاری اور غلطیں کارانی سرا خدائے دربارا معافی بلوٹی، توبہ بکن۔ اور وتی چکانا، وتی عزیزانا تاکید بکنتے کہ قرآن بوانتے۔ وہدیگیں زمانہ ءَ یک لوگی توکا اگر یک چکی ءَ فجر نماز ءَ رند اگر قرآن تلاوت نہ کتا تو آ مردماں گوشتا کہ مرچیگیں روچ شومیں روچے مئے واسطہ، بارے مئے خدا رزق دا نہ دا کہ مرچی ما لوگا قرآن تلاوت نہ بیتا۔ اور مرچی کہ استے تلاوت کجا لوگانی توکا؟ مرچی بسم اللہ ءَ بس۔ ہچ نہ، بسم اللہ الرحمن الرحیم چی ہما لوگانی توکا صحب سرا، البتہ ریڈو قرآن وانی، لیکن مرچی مارا قرآن انچو دوست نبی کہ ما قرآن سرا وقتی کہ ریڈو پچ کنے قرآن وانے، اشی بند کن ٹیم نے۔ قرآن بلے ہلاس بی کہ گانا مانے بی گڑا پچ کنے۔ اے مرچی مئے مزاج نہ جتا۔ قرآن مارا وش نبی۔ گڑا لوگانی برکت کجا چی بیت؟ برکت شتا۔ آ وہدی لوگانی توکا نہ جنین بے قرآن بیتگا، نہ مردین بے قرآن بیتگا، چک چک قرآن وانوک بیتا، مرچی قرآن وانوک نے۔ وتی اولی فرصت توکا منی عزیزاں، وتی پشکپتگیں روچانی قدر بکنے، وتی زندگی توکا وتی چکانا قرآن بوانے۔ مرچی شمارا اے چیز فائدہ گندگ نہ، بلے چم کہ بند بیا شمے، شما زانتا کہ واقعی اے کار توکا مارا مزنیں فائدہ ہی بیتا۔ اور شما واپس، شمے آواز نئیت نرسی، اگر نہ شما کلو کنتا کہ او مردماں وتی چکاں قرآن بوانینے کہ قرآن مزنیں درجہ خدائے گورا سر۔ یک چکی وتی بے قرآن تعلیم یلو مدیتا منی عزیزاں، قرآن اش بوانینے، قرآن مردم دلا روشن کنتے۔ اگر 100 گندگی بیتی آئی توکا یک نیکی ضرور کیت۔ قرآن مردمارا نیلی، قرآن مردمارا کاری۔ قرآن تعلیم وتی چکانا بدے، زبردستی قرآن اش بوانینے۔ قرآن تعلیم اش بدے۔ نماز ءَ را سکارینتش، ششیں کلمہاں ءَ بہ سکارینتش۔ نی بزاں اشانی پایہ بنیاد شما شر ایر کتا۔ وقتی کہ لوگ بنیاد کہ مضبوط بیتے، دیوال مضبوط چست بیت۔ بنیاد کہ خراب بیتے، گڑا آ لوگ مضبوط نہ بیت۔ منی عزیزاں، منی محترمیں بزرگاں، بیا ما شما درو ہور بیں دعا کنیں کہ اللہ تعالی مارا قرآن پاک ءِ فہمگ ءِ توفیق بدنت، قرآن پاک ءِ سرا عمل کنگ ءِ توفیق بدنت۔ اللہ مئے گوں شمئے چکاں قرآن ءِ تعلیم ءِ شوق پیدا بکنت۔ اللہ تبارک و تعالی مارا مئے زندگی ءَ را قرآن ءِ مطابق بسر کنگ ءِ مارا توفیق بدنت اور غلطیں راہ و رہبنداں چہ خدا مارا دور بداریت۔ اللہ تعالی میتگ ءِ سرا رحمتاں نازل بکا، میتگ ءِ مردماں دین ءِ محبت خدا پیدا بکا، اشانی دل ءِ توکا اسلام ءِ محبت خدا پیدا بکا۔ اور اشانا اللہ تعالی توفیق بدنت کہ وتی چکانا تعلیم قرآن بدینت۔ دعا بکنے کہ اللہ تعالی اے مجلس ءَ را قبول بکا اور مرحوم غلام حسین ءَ را اللہ وتی جوار رحمت توکا جاگہ بدنت اور اے مجلس ثواب آئی روح ءَ را برسینیتی۔ پسماندگانا خداوند ذوالجلال صبر جمیل توفیق بدا اور باقی انشاءاللہ باندا شپ ما شمئے خدمتا عرض کناں۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، سيدنا ومولانا محمد وآله وصحبه أجمعين. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه، وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. اللهم لا تدع لنا ذنبا إلا غفرته، ولا هما إلا فرجته، ولا مرضا إلا شفيته، ولا دينا إلا قضيته، ولا حاجة من حوائج الدنيا والآخرة إلا قضيتها. اللهم اغفر لنا قبل الموت وارحمنا عند الموت ولا تعذبنا بعد الموت ولا